واجہیں برات، بلوچی زبان ءِ ہما کار کہ آ واجہ ءَ گوشت کہ ہما وہدی کہ اے وہد کہ انگہ نیتکا، گڑا راج ءِ دیر دراجیں مردم یکجاہ بنت و اے زبان ملی ءَ اڈ کناں۔ ما پہلی لوٹاں، بلے من گوں اے ہیال و لیکہ ءَ گوں تپاک نیاں۔ ما گنداں کہ بلوچ ءِ یک زہگے کہ ماتا امیدواری بہ بی، آئی ءِ مات و پت ہمے چک ءِ چن و لانچ ءَ پیسرا بنگیج کناں، ہمے کارانی کناں، بزاں گودک و پچکے چننت و رلی و چیزے دوچنت و اڈ کننت، گوانزگی اڈ کننت، دوا دارو زگ پوراں چننت و یکجاہ کننت۔ اگاں زمستانی سارتیں جاگہے، انچیں جاگہے لوگے کہ اودا زمستانی گڑا اودا گرم بہ بیت، کہ گرماگیں گڑا انچیں جاگہے کہ سارت بہ بیت، اے درستیں تیاری و گر پراں درستاں پیسرا کناں۔ نی وہدے کہ ننک کہ دنیا پیداک بی، اللہ پیداک کن، گڑا اے سجی چیز پیسرا ہستاں۔ چو تو یک راجے زندگیں، آ راج وداریں کہ ہما روچ بیت و رندا وتی زبان ملی شوہازا رندا بکن۔ اے گپ ءَ گوں ما تپاک نہ کناں۔ و اے گپ ءِ سرا پیسرا دگہ دیواناں ہم باز ہبر بیتا و باز راج انچیں ہستاں کہ آ راجاں وت واجہی نیستیں، بلے آ واجہاں ہمے کار کتا، ہما راجاں ہمے کار پیسرا کتگاں۔ پہ درور شمارا گوشاں، بزاں یک راجے ہا کردی گوشاں، کرد راج۔ کرد راجاں ہوں وت واجہی نے، بلے آئی ءَ اے وتی تیاری و آمادگی پیسرا وتی زبان، وتی سیاہگ و وتی وانگ و وانینگ ءِ کار پیسرا بنگیج کتگ و ہستین و وانگ و وانینگ بئیگیں و نبشتہ کنگ بئیگیں۔ بزاں آیاں وتی اے بقول فارسی لفظے تصمیم گپتا کہ ما وہدے کہ در رستیں، مئے اے کار پیسرا، مئے تیاری، مئے زبان ءِ سجیں چیز و زبان ملی کجام انت و سیاہگ و راست نویسگی کجام انت و چے وڑ و پیم بہ باں، اے سجیں ہبرے گیشینتگاں۔ ہمے وڑا دگہ راجے ءَ ملباری، خلیج انت توکا سک بازیں۔ ایشی ءَ ہوں وت واجہی نے، ہندوستان ءِ یک صوبہ ءِ یک استانی ءِ نندوکاں، بلے ایشاں وتی سجیں کار گیشینتگاں پیسرا۔ بزاں وتی زبان ءِ، زبان ملی ءِ، وتی نبشتہ کنگ و وانگ و وانینگ ءِ، اے سجیں کار اش گیشینتگ انت، تو ان زبان نبشتہ کنگ بیت، وانگ و وانینگ بیت، و اے کار پیسرا ٹہینتگ و اڈ کتگ انت۔ ہمے وڑا سندھ ءِ تہا یک راجے ہا گوشنتی سندھی۔ سندھ ءَ ما وا بیتگاں، ما وا سندھی زبان ءَ ونتا۔ اے راج ءَ ہم وت واجہی نے، بلے اے راج ءَ وتی زبان نبشتہ کتا، وتی زبان ءَ نبشتہ کنت و وانگ و وانینگ ءِ کاری سرجم کتگ انت و دانشگاہ ءَ آتا، ایشی ریڈیو ٹیلی ویژن ہا، ایشی زبان ملی، ہندوستان ءَ ہم سندھی زبان گوشوک ہا، اے درستاں وتی اے کار پیسرا گیشینتگ و اڈ کتگ انت۔ بلے مئے گورا ہم اے کار اڈاں تیاراں، بلے لہتے واجکار اے گپاں گوں تپاک نہ کن، گوشی انگہ اڈ نیاں۔ نی دیم ءِ توار بندا اے گپ ءِ کنگ ءِ جہد ءَ کن۔ واجہ زبان چتو یکے بی، ما یک زبان ملی بزاں یک زبانی ءِ ہما ماتیں گالوارا درگیجنت۔ دنیا ءِ مثلاً عرباں یا انگریزاں اے کار مارا چہ پیسر کتا، آہاں چتو کتا، ما ہما کار کنیں کہ دنیا ءِ آدگہ راجاں مارا چہ پیسر کتا، او اے کار بیتا۔ بزاں عرب کہ 50 ءَ چہ گیش کشور و ملک انت و بلکیں چچو گالوار و لہجہ انت عربانی، بلے عرباں وتی زبان ملی گیشینتا۔ زبان ملی ہما چیزا گوشن کہ نبشتہ کنگ بہ بی۔ و ہما لبز و گال کہ کوہنیں ہستاں، ہما کوہنیں لبز و گالاں کجام ہند و دمگے گا کہ ماتیں گالوار گوں سیادی بکن۔ نی عربانی ماتیں گالوار، عربانی زبان ملی سرزمین حجاز ءِ کہ بزاں سعودی عرب ءِ گیں۔ نی 60 کشور ءَ گیش آں عرب، بلے درستانی زبان ملی یا ہما لہجہ گالوار یا رسم الخط ءِ کہ اڈکو آ حجاز ءِ بزاں سعودی عرب ءِ گالوار ءِ حساب ءَ وتی سیاہگش گیشینت۔ مرچی عرب درو وتی وتی لہجیاں گپ کناں، بلے نبشتہ کنگ ءَ کہ کایاں، گڑا آ یکیں ہمے سیاہگ ءَ نبشتہ کننت کہ درستیں عرباں یک قومے کن، درستاں عرب کنت، درستانی عرب کنوک، یک کنوک، تپاک کنوک، درستانی ہبراں یک دگر بہ پہمیت۔ اے سجیں چیزاں ہمے سیاہگ کامزہ رسم الخط ایشاں اڈ کتا و باریں چیچو کشوراں، بلے ایشاں اے مشکل نی۔ چونا درو وت مہ وتی وتی لہجہ و گالواراں گپ کناں، بلے نبشتہ کنگا کہ کایاں آنی یک کنوک، بزاں ہمے زبان ملی یا سیاہگ راست نبیسگ انت آیانی کہ آ یکے کتگ و ہمے چیز باعث بیتگ کہ آ یک راجی بانداتا مرچی آیاں دیمروی کتگ۔ دیم توار بند۔ ہمے کار دنیا ء آدگہ راجاں کتا، انگریزاں کتا۔ انگریزاں ہم بزاں وتی زبان ملی، ہمے دنیا ء رابطہ ء زبان ہمے انگریزی انت کہ مرچی ما شمئی زانیں کہ انگریزاں پہ وتا جوڑینتا اڈ کتا۔ و ایشانی گال و لبز ہم یورپی دگہ دگہ ملکاں چہ زرتگاں، در چتگاں، بلے یک گالوار یا سیاہگی ء سرا تپاکاں۔ و ہما سیاہگ ایشاں وتی کتا۔ نی دنیا ء گیشتریں ملکاں مرچی تو تر و تاب ء برو، ہبر و حال و گپ و ہبر ء، گڑا ہمے انگریزی ء دنیا ء گیشتریں ملکاں مردم زاننت و سرپد بنت و گپ و ہبر کننت۔ و ہمے کار مئے بلوچی زبان توکا ہوں کنگ بیتا۔ ہمے دابا شما درست زانے کہ بلوچ یک مزنیں راجے، مزنیں سرڈگار و سرزمینی ء واہندیں۔ و بزاں داں ایشی ء دریائی حدوداں بچارے یا زمینی حدوداں بچارے، اے سک مزنیں، سک مزنیں۔ بلکیں یک زانتکارے گوشی کہ 440,000 مربع میل ایشی ء حدوداں بیت، حدود ایں بلوچستان ء۔ نی اے حد و حدوداں چچو راج نشتہ، پدا بلوچ یک نسلے نہ، یک پتی یا پیرکی نماسگا نہ گوشاں بلوچ۔ بلوچ یک راجے، یک قومے۔ راج چتو کہ یک جغرافیائی حدودی ء نندوک ء یک سرزمینی ء نندوک ء ڈنی مردماں گوشتہ بلوچ، کوچ و بلوچ۔ نی ما بلوچ، مئے را بلوچ کنوک، مئے یکے مئے سرزمین نے، یکے مئے دود ربیدگیں۔ نی اے دود ربیدگ و سرزمین نے سرے نندوکاں گوشاں بلوچ۔ ہمے بلوچاں نی مستریں زبان، چو باز زبان ء گپ کناں، براہوئی زبان ء گپ کناں، جدگالی زبان ء گپ کناں، بلے ایشی مستریں زبان بلوچی زبان کہ انی من گپایاں، ما شما گپائیں۔ اے زبان ء گوشاں بلوچی ماتیں زبان۔ پدا ہمشی ء درستاں چہ شرتریں ماتیں زبان و گالوار و لہجہ ء کہ شوہاز کتا، گڑا آ بیتا مکران ء۔ مکران ء ہمے گالوار انچو کہ عرباں وتی گیشینت، انچو انگریزاں وتی گیشینت، بلوچ راج ہم وتی گیشینت کہ ماتیں گالوار مکران ء گیں۔ گڑا ایشی ء سرا سید ہاشمی ء آدگہ سجیں گالوارانی لہتے لہتے لبز و گال زو بلوچی رسم الخط جوڑ کو، بزاں سیاہگ راست نویسگ۔ و سیاہگ ہما چیزیں کہ راجانی زبان اگہ یک کن، گڑا آ سیاہگ کن، رسم الخط کن۔ و ہمائی ء درست نوشتہ کننت و واناں، گڑا درو آدگرے گپ و ہبر و ہیال و لیکہ ء مول و مراد ء سرپد بنت، زاننت کہ اے واجہ چے نبشتہ۔ دنیا ء ہرچ راجے بزاں گالوارانی پہمینوک ای سیاہگیں۔ ہمے دابا بلوچے ہم ہمیشیں۔ نی سید ہاشمی ء مکران ء گالوار تہنا نبشتہ نہ کتا۔ ایشی ء تہا مری بگٹی ء گالواری ہور کتگاں، قبلہ زمین ء گی ہور کتگاں، سرحد زمین ء گی ہور کتگاں، درستیں گالواری ہور کتگاں تو یک زبانے بزاں ماتیں گالوار انچو کہ مئے بلوچی ء مکران ء گیں، و عربانی حجاز ء گیں، انگریزانی برطانیہ ء گیں، ہمے دبا بلوچانی ہمے ماتیں گالوار کہ مکران ء گیں ہمے سیاہگ ء بنیادی زبانی۔ باقی آئی ہیال ہم دارگ بیتا کہ آدگہ زبانانی لبز و گال اشتوکا بیایاں تو اے استانداردیں زبانے بیت بکاں، اے سجیں ہیال داشتگاں۔ بزاں مئے بلوچی تگا بیت و بوت دو معنی گمانی کارمرز باں استانداردیں زبان ء۔ حالانکہ منی گالوار بیت ایں، بلے ما نبشتہ کہ کناں، ما بیت ء بزانت و معنی دگرے و بوت ء معنی و بزانت دگرے۔ اے کار شاہ ساسا سید ہاشمی ء وتی سیاہگ راست نویسگ ء توکا گیشینتا۔ و ہمے دابا دگہ بازیں لبز و گالانی اڑ جنجالاں کہ سیاہگ ءِ راست نبیسگ ءِ توکا گیشینگ بیتگاں علمی و زانشتی بنیاداں و آ کار سرجم کتگ و برجم کتگ و راج ءِ سر و چمان انت و راج وت وانگ و وانینگ ءَ اے زبان ءَ و دیمروی کنان انت۔ حالانکہ ایشاں سرکاری سرپرستی و حکومتی مدد و کمک ہچ گون نے، بلے مردم، جوان، زالبول، ورنا، پیریں، درستاں ہیال دلگوش انگو گور کتا و ہمے کارش کتگ و دلجمی ءِ گوما کتگ۔ و اے ما امیت کناں کہ ما وتی گپ شمئے را داں سر کنگ ءَ وتی جہد کو، اگاں ایشی توکا نزوری یے بیتگ یا شمارا گپے دوست بیتگ، ما ایشی ءَ پہلی ءَ لوٹاں۔ وش و وشدل و سوبین بات ئے، اللہ ءِ مہر۔